السلام عليكم ورحمة الله وبركاته شباب، كنت من قناة اكسد جيمز، وجبنا لكم اليوم الجزء الثاني، مو الجزء الثاني، يعني بداية Division 3 بنسميه الجزء الأول، ومعنا محمد. طيب يا عيال اسمعوا، انا الحين لعبت باتلتيكو مدريد يعني كذا على السريع، اول فريق لقيته دف يا مدير، لكن ابيكم تصوتون تحت ثلاث افرقه، نكمل فريقنا القديم باشكتاش، ولا نلعب في انتر ميلان، ولا نلعب اتلتيكو مدريد. اليوم بنلعب مباراة اتلتيكو مدريد، التشكيلة زي ما تشوفون. إيش رأيك؟ 4-3-3. نحط يوفنتوس؟ لا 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 لا، بدل يوفنتوس الشيء. يا عيال اسمعوا، الافرقه القوية يقول وين برشلونة وين مدريد، هذه في Division 1، اما يوفنتوس كذا اللي اقل Division 2. ما عليكم. على طيب، نبدأ. كل ما ندخل division بنقول لكم افرقه جديدة. okay يلا. يلا بسم الله، ورجعنا لكم شباب، وتقول باكين. يا اخوي انت إيه، تعال، ترى كل واحد عنده كلمة عندنا. يا عيال اسمعوا، انا اقول حقيقة يعني كذا. اوه يا عيال أقولها. يوفنتوس تونا قايلينهم يا اخي، تونا قايلينهم. اسمع ديبالا سلمان. والشله. عاد لا. ننسحب. اسمع. لا، لا، لا. يلبسونا يا اخوي. ان اساطير، ان اساطير ما سمعت. انا اقول حقيقة يعني، انا اقول حقيقة، انا الاحمر، وهو يقول شو اسمه ذا، هو يقول لو باك زد شوف، لا يا شيخ، لا يا انا منكم يا اخي، ما ادري انا الاصفر ولا والله حتى انا ما ادري وين انا، انتم مين احنا مين؟ عايز اعرف في ايه؟ ايوه. ايه في ايه؟ انتوا ايه واحنا مين ودول ايه ودول ايه؟ انا تعبان، انا من دي وتعبان، انا عايز اعرف في ايه؟ يا كذا. يا عيال في واحد حكم. غبي من اخويانا، اذا لعبنا سنايبرات مثلا مع هو فريقي ودعست انا، يقول محمد اكس دعس، يعني الحين تعزيز قاعد يعزز. قد ما قد بكتونا والله. كذب السمك، وش ذا السمك؟ الحمد لله والله سبك. لا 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 لا. حسبي الله على امك. لا لا. اختبار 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 اختبار. كل زق كل زق كل زق كل زق كل زق. المباراة عشان معلومات يا اخي. هي اسمع، هذه عبارتنا، شوف ترى الهدف خايس ترى. اي خلي خايس. لا يلعبون عليك، ايه واخر الفريق. ذا النكبة. غبي. اسمع اسمع، فريق ذا القبال يا عيال، لا تصوت ذا فريق. والله يمكن لا، كنت لا. اتلتك حقك. وين البسكات؟ وين البسكتات؟ لا غبي غلط، بشكتاش. بعدك. يا غبي اخر الطريق. وش ذا المرض؟ وش ذا المرض؟ لا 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 يا عمي مريض. قدامي كل ذي مدافعين، كل ما كل ذي المدافعين. كل ذي المدافع. تصدق اللي جاء. سويت سويت والله يستر. حبك تسونامي. إيه، تعال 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 تعال. شكرا شكرا يا حارسنا شيخ. الله يهديهم، الله يهديهم. كل زق. لا لا. يا عيال يا عيال، لا احد يصوت، لا احد يصوت الفريق، يرحم امكم لا احد يصوت. شباب ما صار شيء، اللهم قاعدين نتدرب ونقدم غشيم، لا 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 لا، ونقدم غشيم يا شباب، لا احد يصوت الفريق، يرحم والده والديكم. الله هذه اكبر. يبيلها. ارفع ارفع يا زبل، الله يقطع وجهك. يا اخي ما حد يشد، يا اخي وانا اخوك ما حد يشد، شوف ما حد يشد. لا لا لا، ما حد وين يشد. وين شلون؟ كواريزما؟ وين كواريزما؟ وين جوميز؟ وين الشلة؟ لا تذكرني. ايه الحارس حسبه دودي دلوع، وذا مو بدودي دلوع. العب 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 العب، شوف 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 شوف، العب يلا. علي. كفو كفو، هذا خليفة دودي الدلوع، شوف زي شعره، شوف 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 شوف، العب العب العب، شوف. يا الله، وش تسوي يا اخي؟ ايش تسوي؟ يا غبي يا غبي، والله انه كان يمدينا نجيب هدف. هي كسر كسر كسر، ذا الفريق ما ينفع مع الا التكسير. ها، أوه، يعني والله اقسم بالله يعني حسبي الله. صوتك يقطع من كلمتك. الله اكبر. شكله غايب الكورة، يقول يبغى الكورة بس انت خفيف. العب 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 يا زبال. يا اخي كل لعيبة قاعد خايفين يمسكون كورة. خذ خذ، هذا الفريق جسم والله. دز. يا الله يا غبي، لا تضغط اشياء ما تعرفها. غبي. انا اخوك. اسمع لازم، اوه shoot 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 يا غبي، تستغبي والله تستغبي. وانا مش والله واخد دايرة، وانا مش تستغبي. واخد دايرة. تستغبي يا سلمان، والله والله فريقكم حق جسم، حق تكسير. شوف شوف والله حق تكسير، اقسم. أوه. انا تحمست يوم قلت لي حق تكسير. والله تفقيس. ايه حكم، ايه ايه ايه، اهدى من كذا حكم. ها ضربة الملعب. يا والله اسمع اسمع اسمع، البلا من الخطة. الان اغير لك الخطة، احط لك غطة غطة. يا رجال كل زق انت وخطتك. خطة 4 4 4 4 4 4 4 4 0 2. مين؟ ومثل ما تشوفون محمد دخل توريس بدل مين؟ ايه بدل تيروري مدري اسمه امه. انا المهاجم. العب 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 يا زبالة يا شيخ، حسبي الله حسبنا الله يا شيخ، حسب حسب. بحق حكم، في حكم بحق. وش اللعب بحق حكم بحق. وش والله بحق حكم. غرفة الملابس يا كلب، غرفة الملابس الوعد يا زق يا زبال، عشان خايف. حسبي الله عليك. سلمان. جيبها جيبها لي جيبها لي جيبها لي. شوف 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 شوف. جيبها لي، جيبها لي جيبها لي. الله، كانت الله يوكل وجهك قلامين. والله اكبر. العب اي زق يا زبال يا زبال يا زبال. عشان كل زق عشان يصورون الكورة، عشان يصورون الكورة صح؟ اي نعم نعم. والله انك يعني انت لاعب اخلاقي، وابلع هذه يا اخلاقي. ارفع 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 زق، ارفع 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 ارفع. شو ما يلقى. لا ما قلت لك زق. ما قلت لك، ما قلت لك زق. يلا. يا لاعب يا غبي، شفت وجهه تغير تغير. نسوي بجد الكورة. هنا هنا لا لا هنا هنا لا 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 هنا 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 لا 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 هنا لا. العب. خايف الكورة يلمسها، خايف يلمسها. انت عميل معهم ها؟ الله يقطعك والله انك عميل. شوف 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 شوف، تدخل سريع، التدخل سريع. ها ها والله اللي تحط فيها. الله يقطعك يا حكم. انا قايل الوعد وين يا حكم؟ الوعد وين؟ خايف منهم، خايف منهم. تعال تعال ابلع، خذها خذها يا زبال. شتها شتها. ليش غلط ال start؟ ليش غلط ال start؟ والله وش ذا؟ في لاعب سريع هنا يا عيال. شفت الكسر اللي كيف يكسرها اياها؟ اسمع اسمع اسمع، انا بحط خطة 5 نجوم. كل زقه. لا لا الفريق 5 نجوم. والله حلوة، والله حلوة. الله يرضى مخك يا شيخ. احنا انا وسلمان بيكون على فيفا 17. لن يكون على فيفا 16 عشان تعرفون يعني. ايه يا ابوي، ايه خير. شوف شوف ان ما راسك يا حكم، يا حكم، يا هندي خايف. شوف شوف شوف، خايف عشان لون بشرته، خايف خايف. شوف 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 شوف، غير اخلاقي، غير اخلاقي هذا اللعب قذر. ولذلك المخالفة جاءت صحيحة. شوف الفن. الله عليك، الله اكبر عليك. هاي هاي، العب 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 يا زبال. يا سلام عليك، يا سلام عليك. شوف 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 يا شوف كلب. المهارة. شوف اثنين. الله ياخذك. شوف يا اخي، انت يا اخي الحظ ما يشتغل يا اخي. مسك لك لاعب يا زق. الله ياخذ يا اخوي. بليتك هذا يا شيخ. مشى وانا قاعدين قالت امها. Yes yes، قل لي شيء بعد يا حكم. خير بعد جودن. شوف وجهه، استغفر الله. خليفة دودي دلوع، حارسنا خليفة دودي دلوع. والله صدق خلهم يجيبون. لا، لازم نعطيه خليفة دودي دلوع. والله لو انه فيه ما دخل ولا هدف يا شيخ. فريق زبال. خلاص خلاص خلاص، خلينا نلعب يا اخي، خلينا نجيب هدف الشرف. شوف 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 اللي ما يستحون على وجيههم. شوف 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 شوف، سبك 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 سبك. سنيورة سنيورة، قاعد يقول سنيورة، أظن جوالي سنيورة سنيوريتا. لتفوق اليوفنتوس. العب. لعبت والله، لعبت، كسروني، لا. والله لا اكسر. تعال، شعره يطير. الحمد لله والشكر لله. جيب الكورة زبال، ما دام تلعب. الله ياخذك يا شيخ. الكورة. لا، ما لعبنا مباراة حنا يا لا، الكمبيوتر كان يلعب يا الله. وبس شباب، كان معكم سلمان ومحمد وقناة ديكتد جيمز، ويعطيكم الف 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 عافية على المشاهدة. لا تنسون ال like وال share و subscribe، تكفون اشتراك عشان نقدم افضل باذن الله القناة. وبس، يعطيكم الف عافية، مع السلامة.